راز کی ہے سن راز اے عبداللہ پڑھا ہے اتو بلال پڑھا ہے وچو نشانی کی ہے اتو وچو پڑھن تو انہیں ایک بندہ ہے اتو جاندہ پی ہے وہ پڑھ دا جاندہ لا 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 محمد رسول جب پٹی ٹوٹنی جب لا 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 محمد آپ انہوں کیوں پتہ لگ سے اتو پڑھ دا جاندہ وچو پڑھ دا کیوں پتہ لگ سے ਆਪਾਂ ਨੂੰ ਪਤਾ ਨਹੀਂ ਲੇਕਿਨ ਅੱਲਾ ਸੋਹਣੇ ਕੁਰਾਨ ਵਿੱਚ ਨਿਸ਼ਾਨੀਆਂ ਦੱਸੀਆਂ ਤਾਂ ਉੱਤੋਂ ਵਿੱਚ ਵਾਲੇ ਦਾ ਇਹ ਐਂ ਪਤਾ ਲੱਗ ਗਿਆ ਉਹ ਨਿਸ਼ਾਨੀਆਂ ਮਗਣ ਸਾਂ ਆਪ ਨੂੰ ਪਤਾ ਬੋਲੋ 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 ਆਉਣ ਰਾਜ਼ੇ ਸੀ ਬਿਲਾਲ ਲਾ ਇਲਾਹ ਇਲੱਲਾ ਨੂੰ ਮੰਨ ਕੇ ਪੜਦਾ ਸੀ ਅਬਦੁੱਲਾ ਬਿਨ ਉਬੈ ਉੱਤੋਂ ਪੜਦਾ ਸੀ ਵਿੱਚ ਕਲਮੇ ਦਾ ਇਨਕਾਰ ਕਰਦਾ ਵਿੱਚੋਂ ਯਹੂਦੀ من کے پردا نہیں کافر کھل جا باندا تے اندا میں تواڈے نال نبی پاک کھلا تے اندا تے اندا تواڈے نال تو کلمہ پڑھدا اُتھو اِتھے ویرل دا اُتھے ویرل دا اللہ سونے منافق دی نشانیاں بیان کیتی قرآن آیا پڑھا اللہ دا قرآن آیا اللہ فرمایا حبیب واذا لقوا الذين امنوا قالوا آمنا وَإِذَا خَلَوْا إِلَى شَيَاطِينِهِمْ قَالُوا إِنَّمَا كُنَّا نَحْنُ مُسْتَهْزِئُونَ اللہ قرآن فرمایا حبیب ہے منافق دی کا نشانی ہے جدوں ملاقات کرتے ہیں ایمان والا دے نال انہاں نوں اگن تواڈے نال وَإِذَا خَلَوْا إِلَى شَيَاطِينِهِمْ جدوں شیاطین تو مراد کفار یہود انہاں کول خلوت کردے وکھرے جا کے انہاں دے کمرے دے اندر باندھ انہاں نوں اگن اساں تواڈے نال ایمان والوں نوں اکھنا تواڈے نال کافراں نوں اکھنا تواڈے نال ایدو وی داد لینی ایدو وی داد لینی اللہ مہر لائی قرآن وچ منافق دی نشانی دسی منافق ہوندا ہے دو رگا چلو تم ادھر ہوا ہو جی تھر جیسے فضل الرحمان ڈیزل چلو تم ادھر ہوا ہو جی تھر چلو تم ادھر ہوا ہو جی تھر او بولو مول زندہ بچو یہ کام تو ڈیزل ہے جیڑی پارٹی میں تے چڑھدی پئی ہے اس دے حق بیان دوہاں دے خلاف سن تے نال کھلو رہا منافق دی نشانی اللہ قرآن ہی دسی بھائی یہ پاس سے دو رکھدا ہے ایڈی چلو آسان آسان کرنا تواڈے چاکے چ دو بندے اٹھین دین ووٹ لڑ دین الیکشن ایم پی اے ایک دا انتخابی نشان ہے حکا دوے دا میم مولی ادھا چاک رال جاندا ہے حکے والے نال ادھا چاک رال جاندا ہے مولی والے نال وچو ایک بندا ہے او سویرے ناشتہ کردا ہے حکے والے کول تے شام کھانا کھاندا ہے مولی والے توانوں اگر او دا پتہ لگ جاوے کیا اکسو جی کیوں لانتی نماز نبی مگر پڑھتا اللہ قرآن اتارا فرمایا حبیب اور آخدا یا رسول اللہ میں مسلمان میں مومن داڑی نماز پڑھنا میں مومن اللہ قرآن اتارا فرمایا حبیب ومن الناس من يقول آمنا بالله وباليوم الاخر وما هم بمؤمنين اللہ فرمائے حبیب جڑے آپ کو لاتے آتے بیٹھے نا اسا ایمان والے ہیں مومن ہیں اللہ نو مننے ہیں یوم آخرت تے اسا یقین رکھنے ہیں اسا ایمان والے ہیں اللہ فرمائے حبیب وما هم بمؤمنين اے مومن کوئی نہیں اللہ قرآن اتار دیتا نماز نبی دے مگرو پڑھ دخل ہے مومن داڑی ہے مومن باگے مومن اقرار کیتے بیٹھا یا رسول اللہ میں مومن ہوں
اللہ فرمائے حبیب کھوڑ ماری بیٹھا ہی مومن کوئی نہیں اچھا ہن میں جناب نو اے پوچھنا منافق دیا نشانی ہے جو وڈی نشانی جیڑی ہے نا او پاسے کدے حالانکہ لانتی جدو مرا نا عبداللہ بن عبی ان دا جنازہ اللہ دے نبی پڑھایا حکمت سی پتا ہا نبی نے اے بدبخت بے ایمان ہے کافر ہے یہودی ہے پکا لیکن اللہ دے نبی کیوں پڑھایا ہے فرمایا جڑے ان دے پچھو ہزار کھلن نا ان دے بیلی منافق آخر میں اللہ دا نبی ہاں جنازے دی برکت ہو سی پڑھاون دی او تے نہیں بخشی جنا انہاں نو ڈڈو کلمہ نصیب ہو جائے سبحان اللہ اللہ دے نبی اپنا کرتا بھی دیتا ہے اپنی قمیص بھی دیتی ہے کفن واسطے نبی پاک دے چاچا جان شہید ہو جانا حضرت امیر حمزہ پاک تے اس آپ دا قمیص دیتا کفن واسطے اللہ دے نبی او بدلہ احسان اتار دیتا ہے نماز جنازہ پڑھایا ہے اللہ قرآن اتارا فرمایا حبیب 70 وار آئیں دے حق کے اگر آپ دعا منگسو میں اللہ قبول نہ کر سائے بے ایمانا اللہ دے نبی نماز پڑھا کے پچھا ہڈن جڑے پچھو دے منافقاں نوں نگلنا شروع کی دے انہاں کہ یار اپنا بیلی تے نبی نال منافقت کردا رہی ہے اودے رلدا تے ادے تے سارا ایڈی رحمت نبی دی جنازہ پڑھائی کھلے ہیں کرم کیتی کھلے انہاں ڈڈو منافقت چھڈ کے انہاں نویں سر لا الہ پڑھ دو انہاں کا سونا اصل ڈڈو تیرے نال سبحان اللہ لیکن جنازہ نبی پڑھایا قمیص دیتی ہے بخشی جا کیونکہ بخشش تے ایمان والے دی او حالان تے سر تو یہودی بے ایمان پکا تے بخشی جا نہیں توجہ ہے ہن اے ہے منافق دا کلمہ مومن پڑھدا ہے وچوں مصیبتاں منافق جڑا کلمہ پڑھدا ہے اتوں وچوں انکار کردا ہے اونوں مصیبتاں کوئی نہیں ہن اج سو ہتھ رسا گنڈ سرے تے آپا ویکھنا ہے بھائی اپنا کلمہ کیڑا ہے اتو والا کے وچوں کریے شروع کریے تو صحیح جڑے وچوں والے نو کہ جن شکر ہے تے جڑے اتو والے نو کہ جن چھڈو پر وچوں پڑھو سبحان اللہ اے تیرا رول ہی کاٹ دے وا تو کہ سے نواں مولوی آیا ہے میاں چنو ہے چوسا کا کلمہ اتو ہوندا نے تے وچوں ہوندا نے بھائی اسا تا 70 سال ہو گئے ڈاٹا ہی ساڈا ودا رہیا یو پڑھ دے ودے اے نواں رولا با تے بھاگ گیا اے سا کا اتو ہوندا ہے تے وچوں میری گل نہ من پیر باو دی تمن سے سبحان اللہ جی پیر باؤ چاکھن اتو ہی ہوندا تے وچوں مڑ تا پکی ہے سناوا پیر باؤ کلمے دی ونڈ کر دیا میرا پیر باہو بولیا فرمایا بے زبانی کلمہ ہری کوئی پڑھدا اتے دل دا پڑھدا کوئی زبان حل نہ ڈوئی او دل دا کلمہ او یار یار پڑھ دے پیر مہر علی ورگے دل دا کلمہ او یار یار پڑھ دے جانن یار گلوئی ہوں اے کلمہ مینوں پیر بڑھایا تا کلمہ رنگ جڑایا اے کلمہ مینوں پیر بڑھایا میں صدا سہادڑی ہوئی رول لویے کوئی سوجلا سانو ہو جاوے بھائی ایتھوں ہے سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ اے تو پچھلا دے ویکھن نا
تے اپنے کول تو ہی لا الہ الا اللہ محمد رسول اللہ ویکھی پرولی اج تک اللہ تو شکر کر سوز جی اج تک اللہ اج تک کوئی نہیں دمون اج تو پڑھ سو اقرار و باللسان بھی کر سو و تصدیق بالقلب بھی سبحان اللہ یار ایمان مفصل ایمان مجمل کون پڑھ دینے آمن تو باللہ کون پڑھ دینے مولوی تو نے جس لے نکاح پڑھیندے تو نے کون پڑھیندا ہی آمنت بالله كما هو بأسمائه وصفاته وقبلت جميعا أحكامه إقرار باللسان وإيه أر الله ويا أر الله ويا إيه إقرار باللسان وتصديق هن شروع کردا پیا اس اج لا الہ الا اللہ محمد رسول اللہ پڑھ لے الحمدللہ پڑھ لے مسلمان اے دسو مسلمان تے نمازاں کتنی فرض ہیں کیڑیاں کیڑیاں ایک مسلمان ہے او صبح ہی پڑھیے پیشی پڑھیے دیگر ہی پڑھیے نمازیں پڑھیے تے ٹکر علی عشاء علی پڑھیے عشاء علی نماز پڑھتے مسجد دے سیاں وچ کھلوتا ہے چاک نمبر ترائے اٹھ آر دے مسجد اج کھلوتا ہے تے عشاء پڑھی کھلا ہے یعنی پنجے اس پڑھی یعنی عشاء دی پڑھ تے کھلا ہے تسبیح لئی کھلا ہے پڑھدا کھلا ہے لا الہ الا اللہ دانے سڑدا کھلا ہے جتی پا لئی اسی بو اپ مسجد دا ٹپا جاندا گلی ٹورا جاندا لا الہ الا اللہ اگو ہوٹل آ گیا ہوٹل والا فلم چلائی بیٹھے باہر کرسیاں پھٹے پایا اے پھٹے تے باہر ہی ہے تے بشیر آ آواز اچ کر بڑی سواد دی فلم ہے یار ہن ہیک فلم ہی اس ٹکا تے ویکھ لئی نماز ہی پڑھیے سی فلم ہی ویکھی سی اچھا ہن تسا دسو اگر اس چاکے چ نہیں ویکھی بھیا کیسے نمازی ہو تے فلم ویکھدا ہے او سیدھا گھر آیا ہے بیگم نو اکھو ریموٹ کھول لینا اس کھول دیتا چینل پاکستان اسا کہ نہیں انڈیا دا گانا لا اے ساڈے چواری میں کرے دن سکولی بڑا شوق دے نماز دا لگ دن پڑھ دن یا پڑھتے جاندے ٹوپی چا تے منجی تے سٹے دن ریموٹ چا کے اچھا ہن میں پوچھنا نماز تے کون راضی تے فلم تے پاسا ہک بندا کہ دو نماز وچ رحمان راضی فلم وچ نہ خدا ملا نہ وصال سنم نہ ادھر کر لا الہ الا اللہ لا الہ بشیرا فلم مرے لا الہ اقرار باللسان و تصدیق بالقلب یہ ہے نماز پڑھی ان الصلاۃ تنہا عن الفحشاء والمنکر قرآن فرماتا ہے نماز بے حیائی اور برائی سے منع کرتی ہے ارے تمہیں نماز نہ بے حیائی سے منع کیا نہ گناہ سے منع کیا نماز پڑھی فلم دیکھی رحمان بھی راضی شیطان بھی راضی ادھر بھی رہے ادھر بھی رہے ارے یہ لا الہ ہوندا اقرار باللسان و تصدیق بالقلب نماز پڑھن کے بعد نہ فلم ہوٹل تے نہ گھر اگر پتر چلاندا انہوں نے بند کرے بند کرے نو اسی دلے بے غیرت ہیں نہ حسن پہ نہ گھرے کجری تھی بند نہ کری فلم میں ڈرامے ویسے بند کر آج جا آتے نا ہن کلمہ سنے جانا سویرے بے گناہ ٹی وی چاک کے چل بند کر دے وچ فلماں ڈرامے آئی لو یو دیا سٹوریاں وچ ڈراما دے او وکھائیں دے نا تو طلاق لے رہی اس پچھلے یار نال لائی کھلی تے ٹری جان دی تے ایدے اے ساڈی دھیاں میری نو سبق تے نہیں بیٹھے ماں تیرا پوت بس چل تو نو سٹ پے دے تے توڑنا تے میں تیرے اس لا لتر لونا دو تمبالو وچ ماں بڈا تو کلمہ او کھا کے کلمہ سب کھے اپنا سب کھے اپنا سوکھا ڈاڈا گلام محمد اپنا سوکھا جائی
ہاں تو کلمہ جویں جویں پڑھنے ہوئے ہوئے اللہ دے عذاب ہم دے کوئی سوکھے ہی دار ہے کوئی حکومت ہے سوکھے ہی گارج برادر ہے ہر پاس تباہ ہویا پیا ہے تو جو کلمہ نال دگا کیتی بیٹھا تیرے نال ہوندا پیا ہے سبحان اللہ آ ساڈے ڈاڈے بیٹھے ایمان نال ٹی وی گھر کون ہے بڑے موبائل کون ہے ٹچ مٹا اگے تے چلو گھر ہن تے دیاں نو جڑی یونیورسٹی ایدہ دیتی گل ہے جی تو انگریزی فلم بغیر کپڑا دے بیچ نہ ہوئے موبائل چلتا نہیں تو جیڑی کواری لئی ودی پنجی سال لے ایڈا ٹچ والی شادی کون تے ودی سے موبائل تے سبحان اللہ جی ساڈے ڈاڈا نو پوچھ لے یہ ٹی وی گھر وڑا ہے تے ساڈیاں رنا ساڈے تے لتر چھکا ہے تے آپاں گران مرید بنے ہیں یہ اپنے ڈاڈے ران مرید کون ہیں فلم کون آئی ٹی وی شو تے آئے مول موبائل شبائل کون ہیں ڈاڈا نو پوچھ لے جڑا سی سال دا بیٹھا ہے یقین کر جا کر گھر والی ٹکر نو لیٹ دیر شیر کریا جاتا پچھا تے جا تو رکاوڑے آن گھڑا سوٹا تلڑ چاہ تے پھنجیندے آن اٹھ اٹھ دے بی بی نو ڈانڈا سوٹے تے سیر نو پٹی بان تے پئی ران دی آئی اگو بول دی نہیں آئی پچھا پہ کال فون فون ہی کو نہیں کر دی آئی گلا اولا میں کو نہیں جاندہ ہی سالے آتے پچھا دھرانج دھرانج ہی کو نہیں کر دی آئی تے ہونا ہون دستی تیرے بھائی اشارہ کر تم کون ہوتی ہو ابھی بھائی کو بلاتی ہو تم کون ہو مجھے یہ بات کرنے والے میں جہاں جاؤں دیسے جاؤں تم کون ہو سکھی کھلی گئی مبارک ہو ساڈیاں ڈاڈیاں نوں پتہ کو نہیں ہوندا جمعر دا اگلیاں کوئی شادیاں شودیاں ہوویں نا تے او گڈڑی مائی نوں فاتحہ دین اما تو ہی ہاتھ لا لے او بیچارے ای کر تے کھلی رہندے اونوں پتہ کو نہیں ایں کی وکھرا تے ہن اڈی ایک بچی نوں سکول ای سکھائیندے کھلن مائک ملک نوں کٹی کھلی جی ہاں مبارک ہو تعلیم حاصل کر رہی ہمارا بیٹی سکول شو ہیں یار نیٹ کے اتنے آتے شو ہیں یونیورسٹی گانا ناچ سکھائیں کھلے استاد بیٹھے ماں پیو آیا بیٹھے دھیے کو نچ دکھلے پینٹ پا دے ماں پیو آتے بیٹھے ماشاء اللہ ماشاء اللہ لکھ لانت لانت پڑی اچھا نماز ہی پڑھ لئی اللہ اکبر غیر المغضوب علیہم ولا الضالین التحیات للہ والسلام علیکم ورحمۃ اللہ السلام علیکم ورحمۃ اللہ لا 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 بشیرا فلم چلا ڈاڈا غلام محمد ہمارے ایک پاسا نماز اللہ رات فلم کیوں بڑھ گئے ہیں آؤ میرا بھائی قدم خدا دی اج اسا ملاد کرنے ہیں ملاد تے رب راضی رب دے رسول راضی کوئی شک نہیں ملاد نبی دی آمد دی خوشی اللہ راضی اللہ دے رسول راضی ہن جے ملاد کیتے مہینے بعد دو مہینے بعد چوں مہینے بعد چھ مہینے بعد سال بعد دو سال بعد پتر پرنائیندہ ہے ان کنجری سڑیندہ ہے خسرے سڑیندہ ہے ملاد تے رحمان راضی تے پتر دی شادی تے کنجری آتے خسرے نچاوان تے کون راضی سبحان اللہ ان میں نے سمجھا منافقت کا انواع دینے تے ہون دا حدیث حضور دے حضور فرمایا من قال لا الہ الا اللہ مخلصا داخل الجنہ جڑی حدیث تو سمول میں تو سن دیو نا تو رات دے سنا جاندن تے بشکوا جاندن جس نے لا الہ کہہ دیا وہ جنت میں گیا او مرے عبداللہ بن نبی لا الہ کہندا او تے جنت وچ نہیں گیا لا الہ الا اللہ جس نے کہہ دیا وہ جنت میں گیا کوڑے ادھی حدیث ہے پوری حدیث ہے حضور فرمایا من قال لا الہ الا
اللہ مخلصا دخل الجنہ، جس نے لا الہ کو مخلص کہا، مخلص اخلاص کے ساتھ کہا، وہ جنت میں گیا۔ تو اخلاص تو یہ ہے، منافقت نہ ہو۔ ہن میلاد کرایا رحمان راضی، پتر فرمایا شادی، کنجریاں سڑیاں، خزرے ڈھولیاں، ویلا پایا، شیطان راضی، ادھر بھی ادھر بھی میلاد وچ ویلا مولوی تے سڑدا نہ کھاتے جیوے جیوے جیوے۔ ہن پتر پڑھنے دا پیا کنجری نوں آدا ہٹکتے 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 دادا بھائی خدا نہیں مار سکدا۔ ہاں جی ہوں تو دس ادیا دے ماشاء اللہ کیا بات ہے، کمال کر دیا ماشاء اللہ نات خاص ہے۔ تو ہوں کہیں دنوں آتا ہٹ ہٹ دیا چھنڈے مار دیا ہٹ ہٹ دیا۔ ہوں میں کہا تیرا ملاد ویکھا کہ تیرا مقالا ویکھا۔ میرا رابا میرا رابا مرے تو زمانے نو دا مار سکنا، اللہ رسول نو نہیں مار سکنا۔ رب رسول تیرے سینے دے راز جان رہے۔ قدم خدا دی کر کے آنا آج شادی دے اُتے دھی نچے، گھر والی ڈانس کرے، برادری دیا بیٹیا ڈانس کرن، پوری روح زمین دی لغت دی کتاب اٹھا، ہر او عورت جو ناچنے اور گانے کا کام کرے اسے کنجری کہتے ہیں۔ بادشاہ دے گھر ہوئے نچے دے کنجری، صدر دے گھر ہوئے نچے دے کنجری، پیر دے گھر ہوئے نچے دے کنجری، مولوی دے گھر ہوئے نچے دے کنجری، خان ملک چودھری ایم پی وڈیرے جج وکیل دے گھر والی ہوئے ناچ گان دے کام کرے دے کنجری۔ او مینوں آکھن دے نہ سا کنجر نہ ساڈیاں عزت کنجریاں پر نفس پلید پلید ہے کیتا، اسا اصل پلید نہ ہس۔ پرسوں رات بھی میں گل کیتی، پتر دی شادی تے ڈھول والا تہاڈا دھکے نال آمدا کہ سڑ دے ہو، سات بندے بوٹن بولن دوے گونگے۔ سبحان اللہ، اے حسن دی گلاں نہیں، خون دے آنسو رون دی گلاں، خون دے۔ سبحان اللہ، غیرت اور ایمان ایک چیز کا نام ہے، جس دل میں ایمان ہے اس میں غیرت ہے، جس میں غیرت ہے اس میں ایمان ہے۔ اگر بندے کی غیرت نکل جائے ایمان اکیلا نہیں رہتا، ایمان بھی نکل جائے۔ کافروں کو غیرت ہے؟ اب بولو ایمان بابے فرید ہے غیرت ہی ہے تو ایمان ہے، یہ جڑویاں چیز ہے نا اکٹھے رہ رہی ہیں۔ کافر سے بھی غیرت ماری ہے اوزا کا، یہ تم مومن بندہ ساڑھے کلو لکھا اس نے عمر کافر دس لا لڑتا ہے، مومن دا ایمان لڑتا ہے۔ اوزا کا سب بھامیں ایٹمی طاقت بڑھ جاوی ہے، میزائل بڑھا ہوئی ہے، یہ تے مومن دے دل چ ایمان ایمان مضبوط ہے، یہ نہیں ہر سکتا۔ او سا کے پہلے اندہ ایمان مار کیویں مارا ہے، دی غیرت مار، اس غیرت ماری ایمان آپ پہ مر گیا۔ ہوں جہاں بندہ دین باہر گل کے شہر نوکریاں کرا تو گھر ٹکر کھمدا بیٹھا، غیرت ہے جی؟ اور جہاں دفتر دھی لوائی کھل ہے تو سارا دے اٹھ گھنٹے غیرہ کول باندھی، مائک من سر، مائک من سر، مائک من سر، مرو تو گھر پہ آؤں بیگم آج نہ جاؤ میرے پیٹ میں درد ہے، وہ کہتے شٹ اپ، آپ کون ہوتے ہیں سر؟ ادھر ہمارا انتظار کر رہے ہیں، میں ڈیوٹی پہ جا رہی ہوں، تم کون ہو؟ مبارک ہوئی پڑھی لکھی مبارک گنے گنے مبارک فارغ، میں تو پڑھی لکھے لوں گا نوکری والی، چلو ادھر سے بھی آئے گی ادھر سے بھی آئے گی، آپ کو گلا سیدھی ہم دیا جی نیندر مار لئی اے نات خواہ اپنا چوی والا اب کی ویک لے رتیاں لال نہ ہوئے تو من پاد لے یقین کر جے ساڈے گولیاں ودیاں نو کھمنے تے پٹھے کوئی اتا ہوندے نہیں تے اے دماغ کھپے پے قوم موڑی اٹھائی کلی ہن میں اگلے سال او سال اللہ زندہ رکھے ایویں ہو سو تو جے کیا فرق ہو ہن کیا فائدہ ملا سونا میں ہن ایتھے میں ویکھدا بیٹھا اے ایک دو دہڑی
آئے پچھا تائیں سبحان اللہ ہن اگلے سال آوا تو چلو ایدلے ادھے تے رکھی و دیو ایدے رکھی و دیو ہن جڑا 70 سال دا ہو تے داڑی منیندا بیٹھا ہے تے گلاں ہن وچ ائی ملک دا اس طرح نہیں چلدا اندر کھوٹے او مڑ کے کردا ہے نائی تو 2023 ماڈل سبحان اللہ مولات قبر وچ بڑ سے مٹھون مودی مرے داڑی لے تے جا بھاوے جٹ وی تے اللہ فرشتوں نو فرماوے میرے نبی ورگا چہرہ تلا آیا سبحان اللہ او میرے نبی دی سنت لے سبحان اللہ تو نائی تو رگڑائی کھلا 70 سال اچ اونوں نہ میں کو پپو بنا چلو 20 سالاں دا پپو آں مان لیا 25 اچ پپو آں 30 اچ پپو آں 40 اچ پپو ہن 70 اچ پپو ماں کا شکر ہے تو مولوی آکھن مٹھون نہ آکھن اچھا پڑھی لکھی تے دی دفتر تے کاروبار نہ لوا دی پتر پرنا نبی دی شریعت دے مطابق پرنا اقرار ام بالنسان آپ برادری راضی ہو وہ نراض ہو وہ میرے دی پتر دی شادی تے آؤ مڈو نہ ہو جی میں نبی دا طریقہ ہے سنت سونے اللہ دی شریعت دے مسلمان ہے میں پتری اوے پر نہیں سا میں دی اوے پر نہیں سا اینج پڑھ کلمہ اینج پڑھیں دائی ਉਹ ਲੈਤਾ ਐਡੀ ਖੋਰੀ ਵਾਲੀ ਜੁੱਤੀ ਰਾਨ ਲਾਈ ਖਲਿਓ ਸੀ ਹੈ ਹੁਣ ਮੇਰਾ ਲੋਨ ਦੰਦਾ ਪੱਤਰ ਤੇ ਮੈਂ ਕੰਜਰੀ ਆਈ ਨਾ ਛੱਡਾਵਾਂ ਉਹਦੇ ਮਾਮੇ ਜਾ ਕੇ ਨਾ ਲੈ ਆਵੇਂ ਨਾ ਉਹ ਲੈ ਆਪਾਂ ਠੀਕ ਹੈ ਮੁਰਸ਼ਿਦ ਆ ਮੁਰਸ਼ਿਦ ਆ ਰਾਨ ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ آپ مینو آیا کر دے آیا میرا نماز رکھی فلم رکھی میلاد رکھا کنجریاں رکھیا حج حج گیا حج پڑھایا ثواب رحمان راضی پر جدو مکے دو آیا مدینے دو آیا کچ سی ڈی تے وی سی آر تے ٹی وی لے آیا ہے گھر والے نو آدھا ہے حرم چلی آئی چوم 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 شیطان چاہیے مرے اللہ دی قسم جیڑا اللہ رسول نو لا الہ پسند ہے منن والا او اوکھا ہی اوکھا ہی برادریاں رسدیاں نہیں بنا رسدے نہیں خاد نبی دے صاحب مار کھاندے ہن کیا ہجرت ہویاں مار کھادیاں کربلا لگ گئی اے تے تیرا میرا آسان ہے اپن کدے کہ مارا ہے کیوں سارے اکو اچھا
ਹੁਣ ਇਸ ਤਾਂ ਕੰਜਰੀਆਂ ਪਿਆ ਨੱਚਦੀਆਂ ਢੋਲ ਲਾਇਆ ਖਲੇ ਜਿਹੜੀ ਟਾਲੀ ਟਰਾਲੀ ਜ ਇੱਕ ਜ ਬੰਦੇ ਨੇ ਇੱਕ ਜ ਬੀਬੀਆਂ ਢੋਲ ਵਾਲੇ ਨੂੰ ਬੰਦਾਂ ਵਾਲੇ ਪਾਸੇ ਬੈਂਦੇ ਹੋ ਬੀਬੀਆਂ ਵਾਲੇ ਪਾਸੇ ਬੀਬੀਆਂ ਵਾਲੇ ਪਾਸੇ ਗੜੋਲੀ ਦੇ ਨਾਲ ਬੰਦੇ ਜਾਂਦੇ ਨੇ ਕਿ ਔਰਤਾਂ ਗੜੋਲੀ ਜਿਸ ਵੇਲੇ ਫਰਦੀ ਹੈ ਢੋਲ ਵਾਲਾ ਕਿਤੇ ਹੁੰਦਾ ਉਦਾਹਰਣ ਜਿਸ ਵੇਲੇ ਸ਼ਾਦੀ ਮੁੱਕਦੀ ਹੈ ਧੀ ਨੌ ਲੈ ਤੇ ਆਪਾਂ ਘਰ ਆ ਜਾਂਦੇ ਹਾਂ ਉਸ ਵੇਲੇ ਬਾਹਰ ਉਹ ਕਰਦਾ ਛਿੱਟ ਕੁੱਟਦਾ ਆਪਾਂ ਨਿਕਲਨੇ ਮਰੇ ਸਿਰ ਨੱਕਾ ਖਾ ਰਹੇ ਵਾ ਦਮਨ ਟੋਰੋ ਮੁੜ ਸੋਟੇ ਮਰਿੰਦੇ ਹੋ ਕਿ ਪੈਸੇ ਦਿੰਦੇ ਹੋ ਚਾਰ ਹਜ਼ਾਰ ਚਾਰ ਹਜ਼ਾਰ ਹੀ ਦਿੰਦੇ ਹੈ ਗੋੜੀ ਦਿੰਦੇ ਹੈ ਚਾਵਲ ਹੀ ਦਿੰਦੇ ਹੈ ਚੀਨੀ ਦਿੰਦੇ ਹੈ ਆ ਜਾਂਦੇ ਹਾਂ ਮੁੜ ਤੈਨੂੰ ਅਗਲੇ ਸਾਲ ਮਾਲੂ ਦੀ ਸ਼ਾਦੀ ਤੇ ਮੁੜ ਰਾਜ਼ੀ ਕਰੇ ਹੁਣ ਇੱਕ ਬਾਈ ਦਾ ਮੂੰਹ ਵੇਖ ਲਓ ਇਹਨਾਂ ਬਾਈਆਂ ਦਾ ਵੇਖ ਲਓ ਉਹਨਾਂ ਦਾ ਵੇਖ ਲਓ ਜਿਹੜੇ ਮਿਲਾਦ ਚ ਆਏ ਬੈਠੇ ਨੇ ਜਿਹੜੇ ਖੜਾਏ ਬੈਠੇ ਨੇ ਜੀ ਪੋਤਰ ਦੀ ਸ਼ਾਦੀ ਤੇ ਛੱਡੀ ਕਲੋ ਮਿੰਨਾ ਜਾ ਕੇ ਆਲੀਆਂ ਤੇ ਖੁਸਰੇ ਤੇ ਮੁੜ ਖਾਏ ਓਏ ਆ ਮੌਲਵੀ ਮੁੜ ਸੱਚਾ ਵਿਹਾੜੀ ਵਾਲਾ ਓਏ ਆਓ ਕਿਦਾਰ ਵੀ ਕਲਮ ਖੁਦਾ ਦੀ ਕਰਕੇ ਆਉਂਦਾ ਝੱਲਾ ਜੀ ਕਾਫਰ ਸਾਡੀ ਗੈਰਤ ਮਾਰੀ ਗੈਰਤ ਤੇ ਕਾਫਰ ਹਮਲਾ ਕੀਤਾ ਉਸ ਦਾ ਪੈਸਾ ਲਾਇਆ ਪੈਸਾ ਲਾਇਆ ਸਮੁੰਦਰ ਦੇ ਪਾਣੀ ਦੀ ਸਾਪ ਲਾਇਆ ਅਰਬ ਲਾਇਆ ਖਰਬ ਲਾਇਆ ਯੂਨੀਵਰਸਿਟੀ ਵੀ ਕਾਫਰ ਦੇ ਸਿਰ ਤੇ ਚੱਲੇ ਕਾਫਰ ਦੇ ਪੈਸੇ ਤੇ ਯੂਨੀਵਰਸਿਟੀ ਚੱਲੇ ਕਾਲਜ ਚੱਲੇ ਮਦਰਸੇ ਨੂੰ ਪੈਸਾ ਨਹੀਂ ਮੌਲਵੀ ਨੂੰ ਪੈਸਾ ਨਹੀਂ ਇਮਾਨਾ ਦੱਸੋ وزیر اعظم کی تنخواہ دے وے حکومت وزیر دی مشیر دی حکومت فوج دی حکومت پولیس دی حکومت ڈاکٹر دی حکومت لیڈی ڈاکٹر دی حکومت قطرے پلاون والی عورتوں دی حکومت سارے عملے حکومت دے چپڑا سی تک تنخواہ دے وے حکومت مولوی نو کون دیندا ہے اینو حکومت کیوں نے تنخواہ دیندی میرا سوال ہے جواب دے ਯਾਰ ਸਕੂਲ ਵਾਲਾ ਜਿਹੜਾ ਅੰਗਰੇਜ਼ੀ ਪੜ੍ਹਾਉਂਦੇ ਬੇਟਾ ਈ ਬੀ ਸੀ ਡੀ ਕਿੱਥੇ ਗਈ ਸੀ ਈ ਬੀ ਸੀ ਡੀ ਕਿੱਥੇ ਗਈ ਉਸ ਘਰਾਂ 'ਚ ਗਈ ਸੀ ਉੱਧਰ ਗਈ ਸੀ ਹੋਟਲ 'ਤੇ ਗਈ ਸੀ ਚਾਹ ਪੀਣੇ ਗਈ ਸੀ ਉੱਧਰ ਗਈ ਸੀ ਪਿਕਨਿਕ 'ਤੇ ਗਈ ਸੀ ਈ ਬੀ ਸੀ ਡੀ ਕਿੱਥੇ ਗਈ ਸੀ ਆਹ ਬਹਾਵਲਪੁਰ ਵਾਲੀ ਯੂਨੀਵਰਸਿਟੀ 5500 ਕਿੱਥੇ ਗਈ ਸੀ ਉੱਥੇ ਗਈ ਸੀ ਉੱਧਰ ਗਈ ਸੀ ਉਹਦੇ ਨਾਲ ਗਈ ਸੀ ਉਹਦੇ ਨਾਲ ਗਈ ਸੀ ਈ ਬੀ ਸੀ ਡੀ ਕਿੱਥੇ ਗਈ ਸੀ ਉਹਦੇ ਨਾਲ ਗਈ ਸੀ ਪਿਓ ਬੇਟਾ ਤਨਖਾਹ ਲੈਂਦਾ ਬੇਟਾ ਕੰਮ ਦਾ ਬੇਟਾ ਕੁੱਤਾ ਖਾ ਲਾ ਮੋਇਆ ਹੋਇਆ ਦੀ ਬਹਿਣ ਦੀ ਕਮਾਈ ਦਾ ਖਾ ਗੱਲ ਨਫੇ ਦੀ ਹੈ ਤੇ ਪੱਲ ਬਣ ਲੈ ਪੂਰੀ ਰੂਹੇ ਜ਼ਮੀਨ ਦੇ ਹੱਕ ਮਾਂ ਤੇ ਤੇਰੇ ਪੈਰ ਗਏ ਪਵੇ ਨਾ ਖੇਨ ਤੇਰੀ ਧੀ ਨੂੰ ਯਾਵੜ ਸੀ ਦਫ਼ਤਰ ਚ ਜਿਵੇਂ ਪੈਰ ਰੱਖੀ ਨਾ ਤੇ ਅਰਬ ਰੁਪਈਆ ਇੱਕ ਇੱਕ ਕਦਮ ਦਾ ਅਰਬ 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 ਰੁਪਈਆ ਉਹਨੂੰ ਆਖ ਮੈਂ ਤੇਰੇ ਅਰਬ ਤੇ ਮੂਤਰ ਸਾਂ ਨਿਕਲ ਕੁੱਤਾ ਮੈਂ ਦੱਲਾ ਮੇਰੀ ਧੀ ਮੇਰੀ ਅੱਖ ਚ ਮੇਰੇ ਘਰ ਬਾਸੀ ਮੈਂ ਲੂਣ ਮਰਚਾ ਚੱਕਵਾਈ ਮੈਂ ਧੀ ਦੀ ਇੱਜ਼ਤ ਲੁਟਾ ਤੇ ਉਹਨਾਂ ਦੱਲਾ ਚ ਬਵੇ ਜਿਹੜੇ ਸਾਰਾ ਦੇ ਅੰਗਰੇਜ਼ ਦੀਆਂ ਲੰਘੀਆਂ ਫਿਲਮਾਂ ਵੇ ਤੇ ਉਹਨਾਂ ਚ ਮੇਰੀ ਧੀ ਬਵੇ ਤੇ ਮੈਂ ਟੁੱਕਰ ਖਾਵਾਂ ਲੱਖ ਲਾਨਾ ਤੇ ਪਰ ਖੰਭੀ ਪਈ ਹੈ ਦੁਨੀਆ ਟੌਰ ਨਾਲ ਸਿੰਧੀ ਪਟਕਾ ਸਿੰਧਲਾ ਉਹ ਸਿੰਧੀ ਪੁੱਛੋ ਪੁੱਤਰ ਕਿੱਥੇ ਪੜ੍ਹਦੇ ਅਲਹਮਦੁਲਿਲਾ ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਮੇਰਾ ਬੇਟਾ ਐਮ ਐਸ ਸੀ ਕਰ ਰਿਹਾ ਬੇਟੀ ਉਹ ਤੋਂ ਆਸਟ੍ਰੇਲੀਆ ਮੈਂ ਨਾ ਬਹੁਤ ਲਾ ਕਰ ਰਹੀ ਹੈ ਜਿੱਥੇ ਕੱਪੜੇ ਕੋਲ ਨਹੀਂ ਆਉਂਦੇ ਪਰ ਬੰਦਾ ਸਮਾਣੀਆਂ ਸ਼ਰਾਬ ਐਵੇਂ ਨਹਿਰਾਂ ਉੱਤੇ ਹਮਾਰਾ ਬੇਟੀ ਲਾ ਕਰ ਰਿਹਾ ਅਜੇ ਬੇਨਜ਼ੀਰ ਕੀਤਾ ਲਾ
بیٹا اعلی تعلیم کے لیے لندن میں آیا تے یار مکھوا تیرا ایک چھور آئی کان لگی تے ای پیر دے کنڈیا ایا مولوی کولوں گلا قران پڑھا پپو شیطان نو تے کالا کوڑا کلوٹا لولا او قران نو تے جاسے جنت سبحان اللہ تیری عقل دانی تو صدقے نہ ہوواں سونا تے پپو تے چلاک تے ذہن دا تیز ترار بولندان تے جڑا ہی مڑے ہاتھ لائی ٹردا کالا تو او اکھ قران نو تے جنت دے انتظار کردی پئی سبحان اللہ آ سربوں دے والے جڑی مرزائیاں بنا کے مائن ہووے نا بچہ پیٹ چھویں مہینے تو تھوڑا جی حرکت کردا لت لت کوٹے چھوٹے ماں دے ڈڈ وچ مرندا تے خوش ہوندی نال علی دا ہاتھ ہاتھ تے نناڑ دا ادھی ایتھے ہاتھ لاوے نا فرق ہے واں تے اے میرا شیش ہون جا جے وے میرا وکیل وے وے میرا سچو مکان ماں اینو آکھ وے میرا مولوی وے باہر آن دے ماں بتانے کئی بلا نکل دی خدا دا نام میرا شیش ہون جا جے ران دے مگر شیش اگلا تو تنگ ہے شیش نہ تو بس کر مت جیڑا سکون کھلنا اسی نا سویرے نال ڈاڈے نو اگل او مار پونے آ جلدی کھلو چھوڑ نو اگوں اے جرمانہ کریں دے ماں شیمپور گڑ دی کھلی آئی پیو جتی پالش کریں دا پی آئی ڈاڈا بستا چائی کھلائی تے جناب خوشبواں تے پرفیوم تے ایں فٹ کر تے ایں جناب نو کر کے تے گڈی وچ سکوٹر تے بہا تے جیڑا گل نہ اس مسجد تھڈو نو بستر چھڈ تے دو مرے تے ٹوٹی دودو مسجد اچ موڈ چل بڑ تو اکھی مسئلے دا ودا ہو ایمان نال اللہ دی گل ساڈے کولن سبحان اللہ او گھر والی ٹوٹی تو ماں منہ نہیں دھوون دیندی تے تو مسجد اچ ائی مکھیاں دی بھان بھان تے کپڑے چ مشاں تے او قران دے کو پڑھدا بیٹھا جنت جا سے صحیح دا سبحان اللہ جنت امدی او میرا رب اس قوم نو عقل دے او میرا رب اس قوم نو عقل عطا فرما او میرا رب سمجھ عطا فرما دنائی دے اے سیانے ہو جاویں نو میرا رب نبی دے میلاد دا واسطہ انہاں نو عقل دے سبحان اللہ سبحان اللہ اس دنیا وچ کتنے ہزار سال جی سے ہزار تو میں اوے تلی بیٹھا تینوں اوسط عمر 60 سال ہے اوسط کوئی سا دا پتہ کوئی ائی ہو جاوے وچ ڈڈ وچ رب مار دے باہر سا انہاں لوے بال میں وچ مار کے باہر آوے او دی مرضی اوسط 60 ہے تے منصوبہ تیرا 5000 سال دا ہے جڑا کام دنیا ٹھوکے کھلا انج بجی میں 5000 سال رہا نہیں ہر حلال حرام تو پیسہ کر دے اولاد اولاد خوزی پچ اولاد خوزی اولاد خوزی اولاد خوزی اولاد قبر تو بھرے سے تین اومنی تو نہیں کھلا حلال ہے تو چائی کھلا حرام ہے تو چائی کھلا دو دج پانی ہے تو ٹھوکے کھلا سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ صرف کمال سبحان اللہ جی ایک محمد کمال الدین بیٹھے ہیں آخری گلا تقریر اختتام ہو جا جھلا اس عمل نو آپ یہودی نہیں ہے میں سمجھ لو کلمہ جڑا سمجھایا نا اقرار باللسان و تصدیق بالقلب اے ایمان ہے او جڑا عبداللہ بن ابی ہے نا او ڈڈو ہائی یہودی کلمے نو نہیں مندا ہی تسلیم نہیں کردا ہی انکار کردا ہائی اعتقادی لحاظ نال او ہائی کافر لیکن آپا اعتقادی لحاظ نال مسلمان مومن ہیں لیکن ساڈے عمل وچ نفاق ہے اس دے عقیدے وچ نفاق آئی یعنی دوویں پاسے رلدا ہی عقیدے دے لحاظ نال آپا عمل دے لحاظ نال رلے کھلے ہیں عمل دے لحاظ نال نماز عمل ہے فلم ویکھنا عمل ہے
یعنی عملی لحاظ نال آپ منافقت کرنے عملی منافق وہ ہے اعتقادی یعنی کلمے نو آپ مننے ہیں نماز فرض ہے اے گل مننے ہیں شراب حرام ہے اے گل مننے ہیں سود حرام ہے اے گل مننے ہیں خسرا کنجری نچاوڑی حرام ہے اے مننے ہیں دل وچ لیکن عمل وچ منافقت ہے میں تو انہوں یہودی یا کافر یا منافق اعتقادی نہیں بنا رہے ہیں عملی اعتقاد دے لحاظ نال اپا مننے ہیں یار سود حرام ہے دو ملاوٹ پانی حرام ہے کنجری نجاون حرام ہے فلما ویکھن حرام ہے پلید کام ہے اے مننے ہیں انو منن نو ایمان آکھ دین مومن ہیں لیکن اساڈے عمل وچ منافقت ہے بے نماز وی رکھ لینے ہیں فلم وی رکھ لینے ہیں میلاد وی رکھ لینے ہیں کنجری وی سد لینے ہیں آج وی پڑھ لینے ہیں موبائل وی لے لینے ایک گل حکومت دی تے تقریر ختم اس دفعہ دا میری منو ووٹ نہیں پاونا ہک کی بھاوے تواڈے پیر پھد تے پورا سال بیٹھے رہن تے ایں مرن والے ہو جاوے نا نہیں دینا گولی مار جا فائر مار جا میں ووٹ تینوں نہیں دینا کہنو نہیں دینا اوکا دین دا ہی نہیں جڑا کچھ میں اگے دے دے چاہی بیٹھا وہ مینوں پتہ نہیں دینا جڑا ایم پی آوے ایم ایل اے طریقہ میں دسنا انہوں آقا صاحب پچھلے چھ مہینے جڑی کڑکاں انہوں نے آون تو پہلے پہلے جڑیا ہوں آپ وٹ سے مکیا کڑکاں چوتھے ہوں تو چلو کلوٹیاں پہن وہ انہوں کڑکاں دے آون تو پہلے پہلے مہینہ تھا کنک دا کہت پائی بندے مرد ہیں بک مائیاں لائن چلاگ تے کئی مری ہیں ویڈیو موبائل تے پئی بندے موئن کئی بسکٹاں تے گزارا کردے ہیں پاپاں تے گزارا کردے ہیں کوئی آلو بوائل کر کے کھمدے ہیں کوئی اس طرح روٹی گندم کوئی نہ اٹا کوئی نہ جڑا ووٹ لاؤن آئے انہوں آخ بھائی مینوں تو کوئی پائی اٹے کا گھر میرا گلا ہی تو ووٹ لے لے تھوڑے جو کوئی بندہ کھڑا کرے جائے گھر ایم پی اے مان گلا ہوئے دانا کا ایک کلو ایک پایا او بے حیا ہن کے آپا موڑی کے سو انتخاب نشا کلو انے بڑھنے نو چاہی ودے اس وائی کار تو دیا انو سمبر دے کدے لئے ودا کہ انے ہندہ ووٹ میں دبے سا بھائی نو چھکا کھلا ہے تو ووٹ ٹھوکا ہی سن چھکا کھلا ہے 332 روپائے پیٹرول مبارک ہوئی بجلی دے بل مبارک ہوئی اس وقت اٹھا 55 سا ہوئے مبارک ہوئے حالی تو اگا چال اے اٹھا تینو 20,000 مان ملنے تریے مہینے دے ویچ ساڑھے ترائے مہینہ جیڑا مارا چومنے تے اپریل تینو اے 20,000 دا مان لبسیا گول محمد کھوئی آوے انو آگ بھائی میں ووٹ دینا ہی نہیں انو آگ بھائی توانو میں دسنا زانی نو ووٹ دینا جائز ہے سارے بولو شرابی نو سود کھاون والے نو قاتل نو ظالم نو ہن تے کہ نو دیندے رہو جیویں جیویں ووٹ پیسو ہوئی تے قرآن رکھ میں ہاتھ رکھ دینا حلف دینا ویڈیو پری جیویں جیویں ووٹ پیسو اویں اویں اللہ دے عذاب تواڈے تے ترٹ سن تے متی دے سو تے رول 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 کے مر سو تواڈی فریاد کھے نہیں سننی جیویں ہن کوئی نہیں سندا پولیس کانو آ تے گھرے کٹے لٹے او مجرم نہ ہووے بے قصورا کوئی بندہ پولیس چاہ جاوے کٹ کٹ تے لتا بان سٹے اس لتا بھنیج ہوئے بندے دی کوئی فریاد سنتا ہے کیوں پولیس والا بن سکتی ہے انہ قانون وچ شامل نہ ہو بیزاری کر دے انہوں نے پچھلے دس سانو حساب دیو چا 35 سال دا تھا ووٹ تو انہوں دیتا ہے او دا ہی تا حساب رکھو اس تو بعد ساڑے چاک بڑو نہ تا کوئی ووٹ نہیں ہے سدین دے نہیں ہے کھلون دے تو سا نہیں نے میں اپنا فرض ادا کر رہی ہیں اللہ ویکھ رہے ہیں
اے مینو یقین ہے تُسا کھلون دے کھلون دے کوئی نہیں تُسا ایم پی اے دیا گڑیا دے او جمری مرے ایک لات دے تُسا جمر مرے دو ڈاٹا تُسا کھلون دے مینو پتہ ہے تے آ ویکھاں ای ہن والے ووٹ جڑے ہم نے تو پا تے ہٹ جی اللہ دے عذاب اس نال ڈبل تیرے تے نہ وسے مینوں فون کر تے نا میں خود دوسا ایتھے کان پھد کھلوسا ڈبل عذاب خدا دا تیرے تے پوسا چری سے اس دا چری سے لٹ سے لوگ اس دا تیرے ککھ جتنی تیری قدر نہیں رمنی عزت دے گھاٹے ہو سن چوری ڈاکا عام ہو جاسیا تو رب تو موت منگ سے تینوں موت نہیں آمنی او حشر تے رہنے ہن خود کچھ کر دے پنجے دریا جے چھلانگا مار دے کو کھمبے ڈال ٹنگا کھلا ہے کو بجلی نو ہاتھ لائی کھلا ہے کوئی آپ نو آپ گولی مار تے مویا کھلا ہے خدا دا نام چھڑ دیاں پیا مینوں تو خان نو خان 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 رام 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 خان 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 تے نو موت دے مویا تھون دے سی غلام ہے خان تو لاتے کھمنا ہے تیرے گھر خان اٹا گھیو گھل دے ادھر ریایا بیٹھا ہے تروڑ دے غلامی دی زنجیر کھین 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 دو من چڑ برس چھڑا لے سمے پوتر خدیجے تے جا تو نہیں تیری منت کرنا پیسے نال ہی سارا کچھ کل کتے دے گل دا ہزار سٹ تے تھانے گل تے نہ تیرا پوتر آوے تے من پا سبحان اللہ کتا دا ہزار لا جا سی خان اور شاہ لے جا سی وڑو وہ وارے تا کول نہ کلمہ بلال دا سمجھایا ای مقداد دا سنایا ای حضرت سلمان دا سنایا عبداللہ بن عبید دا اپنا کلمہ ہی ویکھا ہے شیشہ سوجلا ہو گیا ہے آخری نصیحت کردا پیوں دینو کنجری نہ بناویں نہ نچاویں دی تو مزدوری نہ کراویں نہ تے قبر تنگ ہو جاسی قبر تنگ ہو جاسی دی مزدوری واسطے رب نہیں دتی دی تیری عزت رب بنائیے گھر دی ملکہ زینت ہے گھر وچ بوے تو باپے تیرے نصیب وچ رب بیٹی لکھی رحمت ہے اس رحمت نو زحمت نہ بنا تینوں رحمت رکھ گھر بوے یہ خدمت کر نیک گھر چ جڑا شرابی نہ ہوے بد کردار نہ ہوے اوندے گھر دا رشتہ کر دے اوتھے پردے چ رہے کم نہ کرے ایمان نال تو بچی نال انج کر اودی تربیت اسلام نال جنت نبوت تیرے واسطے کھل جاوے سبحان اللہ یہ مزدوری واسطے نہیں مزدوری واسطے مرد ہے آدم علیہ السلام کھیتی باڑی کیتی ہے نبی ہے مولا علی مکے چ مزدوری کیتی ہے کافر ایک عورت کھلی ہے اودے پانی دے ڈول بھرنے ہیں پاک علی مزدوری کیتی ہے ایک ڈول سٹیندے ہیں ایک دانہ کھجور دا ملدا مزدوری لے کے پاک علی بھر گیا مزدوری لے کے تے کھجوراں دی آ رہن بک ارادہ بنا کھوسا پر پاک علی فرمایا اجرت کیتی مزدوری اللہ دے نبی نو نال کھوے سبحان اللہ مزدوری نہ کراویں دی بہن نو کوشش کریں پردے دی غیرت پوری رکھیں ویا تینوں کوئی بیٹی دے نہ دے نہ میں خوش رہنے نہ چاونا ڈھولیا ہی نہیں سکنا نہ میں میراثیاں نہ میں دلنا نہ میں بغیرت میں مسلمان ہاں بغیر ڈھول ڈمکنیا تو اصل ہے ایجاب قبول نکاح وہ ہو جاندا ہے مینوں کیا ضرورت ہے عزت دا گھاٹا میری دیاں جس لے گھروں نکلن ڈولی تے نچدیاں ودیوں وین شہر پورا ویکھے تے ہوٹل والے تے دکان والے ہک کوئی ہاتھ مارے سارا ملک میری دیاں ویکھے نچدیاں تے میں کب تے میں کوئی دلنا ہاں نبی دی سنت دے مطابق کلمہ سمجھا دیتا ہی نصیب اپنا اپنا آخری کلام ہی تقریر دے اختتام ہی تیری قبر اپنی ہے میری اپنی ہے تیرا اگا حساب اپنا ہے میرا اپنا ہے میرے ذمے جو فرض ہے تیر تے او میں تیرے تک پہنچا دیتا ہے مان تے پاوے مٹھو نہ مان سید وارث شاہ فرماندا ہے تے تیرویں صدی دا جہان تو مہر میاں دیا ماپیا تو مہور منگڑی تیر
رننا مردان دے گئیا وہر میاں گنڈی رن دا پتری دلیر بڑیا گنڈی رن دا پتری دلیر بڑیا رن سنا اولا فواد چودھری گنڈی رن دا پتری سید میرے علی نون لیگ والا شیر نہیں نیویں پا کے لگ دے شیر میاں میرا پیغام میرا پیغام غیرت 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 وارے آوے گڈ مار لو نہ وارے آوے تے اگے بھی سہ لگے پھر دے نہیں وما علیہ الا البلاغ مستو